جی ماڑے بھیناں بھراؤ، السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا خوش ہوسن، نال ول ہوسن۔ اچانک اساں گھر ستے ہوئے ساں تے اپنے عثمان پانڈا صاحب اچھی دروازہ ٹھکوریا نے۔ تے راتی انہاں نے گھر دعوت سی، ماشاءاللہ چنگی دعوت دتی نے۔ تے پلاکاں تو مہمان دو کوئی سدے سنے۔ تے جلے جانے سن گھر ٹرے گھنی تے مڑی تے ادھروں باہر اگے کھلتے سن، مارنے سن، مڑی نسنے سن۔ ٹرے منیاں کونی نال آنے سن، خالی مننے سن۔ تے جیہڑے بندے بیٹھے سن ٹیبل پر، او پچھنے سن، "ٹرے کتھے نے؟ اے ہوٹلے پر آئے ہوئے ہو، گھر آئے ہوئے ہو؟" اگے انہاں نے سوال اے سی، تے ہن اتھے آئے ساڑے گھر عید منگنے، تے ہن تاں انہاں عید میں دئی رہے ہاں۔ اچھا، عیدی شیدی۔ تے ہن اے اٹھنا ناں ہی نہیں گھننے۔ اے وی تے اے بھائی نوید ہوری وی نال آئے تے اے عیدی اسیں لبھی نہ۔ اے بیٹھے تکو، اپنے ایمان نال بہت جے سامان سٹور پر بیٹھے ہوئے ہن۔ اساں بڈھے ہوئی گئے۔ نہ کرے، ہیلو، سامان سٹور پر بیٹھے ہوئے ہو تے سامان سٹور ہے پاپا، سچے کہ لوکاں نے گراں سچانے بیٹھے ہوئے ہاں۔ اج کل لوگ بیلاں جیہڑیاں انہاں نے بیلاں وی نہیں، قسمے کرانے۔ اے عیدی لبھی ہے۔ عیدی لبھی۔ او تساں کی تھوڑے دسنے پیسے؟ کتنے آ گئے؟ کتنے آ گئے؟ اللہ اپنے ایمان نال بہو، اے تھوڑے تھوڑے دسنے پیسے۔ تھوڑے نا۔ کتنے زیادہ ہے؟ اننے پیسے نی تساں قدر ہی کونی۔ اوئے بچیاں کی دیو۔ بچے وی نہیں گھننے، بچیاں کی دیو، اوے کچھ ماری جانے، 50 نوٹ دیو۔ تے پھر جے 20 نی کونی تے 50 نی کتھوں ویلیو آئی گی پھر؟ 50 نی پھر۔ اللہ لبھی نے کونی عید۔ لبھی کی نے؟ تے مگروں لیو نا ہن۔ مگروں کی حال ہو دوستا؟ ہن تساں شامی ٹائم آ بابا۔ شامی نہ آخسو۔ اگے پچھے کتنے ایسے اگے پچھے ساڑے تروڑے تکو۔ ککڑیاں، اے ککڑ۔ ماشاءاللہ، اللہ نا شکر ہے۔ ٹائم آ۔ اے او ٹینشن نہیں ہے، مگر بانے نا مقصد ہے روٹی۔ ٹینشن پھر کس نہیں آنا، او ٹینشن نہیں ہے۔ روٹی تے نہیں لبنی۔ اللہ کیا کراں، واپس اللہ کیا کراں؟ اے گوجے باؤ ہن۔ گوجے آنا، گوجے باؤ جی، گوجے باؤ آنا۔ گوجے پینے وی نہیں نا۔ نہ بھیج اساں۔ اے گوجے باؤ عزت ہی سجنے۔ تے گوجے باؤ ٹیمے نال۔ بائی اڑے۔ بائی اڑے نے۔ ہن اساں وی تے دیو نا جی، ہن ساڑا تساں نا وی حق بننا عید۔ بڑے تساں ہو، اساں نکے اپنے ہاں۔ اللہ تساں نی لمبی زندگی کرے۔ آمین۔ اللہ تعالیٰ تساں کی 10 اور بچے دین۔ اللہ تساں چینل مونیٹائز کرے۔ مونیٹائز جلدی جلدی کرن۔ تے میں آج بس اتنی دعا، لمبی منگو نا۔ چینل مونیٹائز ہویا، کیک آسان سا۔ کیک آسان سا، ڈن ہوئی گیا۔ ڈن ہوئی گیا۔ کاٹھاں پر کھلتے ہوئے نا۔ او آئی جاساں انشاءاللہ، دو چو دھڑے جائی جاساں۔ چلو پھر تے نالو نال بھینو بھراؤ اساں جساں خیال۔ تے بھائی سامان آنا جساں کوئی پیزا برگر کھوالساں۔ تے برگر کھوالساں، ہن ککڑا والے پاسے نظر ہے، اساں اس نے پلے کھانا تے نالو نال اساں دسنے جساں۔ ڈسکی نے باہر پہنچی آئے ہاں۔ تے پہلوان صاحب نہیں چھوڑنے سن، کوئی زنگر برگر کھوالساں۔ میں سو کری تے میں بچہ آ، کھوالی ہونا سا۔ اج تساں ڈکسی کھوا لو چاچا، چھکیا۔ اج میں ہے ڈسکی جان سا، ہن منہ اک پیار دے دی، منہ ماڑا منہ بھین ادھا تے کالا ہوئی پیا سا۔ ہن اے تکی نے اپنا برو ڈسکی نے باہر۔ چاچا شکریہ، مہربانی۔ جتنے پیزا نہ نہ کھائے۔ او عیدی تھوڑی سی نا۔ ہن اس کی پتہ ہے۔ جان تے چھٹنی نہیں۔ تے ہن ماسٹر صاحب ہوری نال میں بس اچھو۔ دل خوش کری اڑیا۔ تے دل خوش کری اڑیا۔ ہن اساں اے بھائی، السلام علیکم جی۔ کیا حال ہے؟ اے عثمان نے بھائی لگنے سمجھو، میرپور تو آئے۔ انہاں چینل ہے بنایا، پہلا ولاگ لگسی۔ لائیو ود عمر۔ انہاں نے ولاگ جیہڑا نا، سبسکرائب بھی کرو، لائک کرو، شیئر بھی کرو، تے ساڑے نال بھی نال تعاون کرو۔ بالکل۔ تے جنے دو ڈسکی آلے ڈیکنے پے ذرا انہاں نے بھی کرساں۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی نوید، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، ٹھیک ہو؟ صحت شیت خیر خیریت ہے؟ زبردست۔ عید کیسی گزری؟ ماشاءاللہ زبردست جی۔ ٹھیک ہے نا جی۔ تے کہنا سو کتھے گھر ہی گزاری نے؟ گھر ہی۔ باہر ہی کتھے دورہ آیا؟ گھر ہی بس سمجھو گزاری۔ ٹھیک ہے نا جی، ماشاءاللہ۔ اے بھائی نوید ہے نا، ساڑے سنگی نے، خیری نے نا۔ کوئی چینل شینل بنایا نے کوئی کیا؟ بنایا، پر بس بنانے لگے انشاءاللہ۔ بس اے بھی بناسن تے ساڑے نال اے بھی جوائن ہوسن تے انہاں چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تے اساں ہن نالو نال تساں اندر پیزا برگر کھانے ہیں، ٹھیک ہے؟ اچھو۔ جی دوستو، اتھے ڈسکی نے باہر کھلتے ہیں تے اگے بھائی ڈسکی آلا جنا ایک کھلتا ہوا۔ ہسنا بڑا ہے، جس نال گفتگو کرنے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ الحمدللہ، اپنی سناؤ۔ ٹھیک ہے؟ الحمدللہ، اپنی سناؤ، صحت ٹھیک ہے؟ سب تو پہلے گزری عید مبارک۔ ہاں، مبارک صاحب، مبارک ہے۔ تے کیا نام ہے ماڑے بھرا نا؟ ارتضیٰ یونس۔ ارتضیٰ یونس۔ جی ہاں۔ کیڑی جگہ تو؟ رٹہ۔ رٹے تو۔ اپنے سارے گھر ہے نہیں ہے نا؟ جی ہاں، مڑا جانے نا، اے کیا نام ہے موٹے نا؟ عثمان اعظم۔ عثمان اعظم ہی جاننا ہے۔ اچھا، اچھا۔ تے 1 بجے جی عیدی تے چھٹیاں ہونی جی، نہیں تے تساں نہ جی۔ ڈیوٹی پر ہو؟ کیا مجبوری ہے، کم کرنا پڑے جی۔ کوئی عیدی چھٹی کیتی بھی نہیں یا کوئی نہیں؟ میں 10 چھٹی تھی، اعتکاف بیٹھا سا، ماشاءاللہ، 10 چھٹی تھی۔ ماشاءاللہ، مبارکاں ہون جی۔ ہاں، مبارک جی۔ ہاں، مبارک۔ ماشاءاللہ، اے اعتکاف بیٹھے سن جی 10 دھیاڑے، تے چھٹیاں بھی 10 کیتیاں نے، ہن اے ڈیوٹی پر حاضر ہوئی گئے۔ جی ہاں۔ تے ہن تساں کی نال اندر جلنے، ڈسکی نے اندر جلساں تے کوئی کھاساں پیساں نالو نال تساں کی او بھی دساں۔ جی دوستو، ہن اتھے نال ساڑے اک ماسٹر راشد صاحب بھی آئے۔ ہاں جی۔ کیا حال ہے؟ اللہ کا شکر۔ کدھر آئے ہو؟ نہیں، نہ، اس کا کوئی کیا آخنا سی؟ ڈسکی۔ اے ڈسکی نہیں آنے، آنے جہانگیر کھسکی تو۔ آج نہ کھسکن دینے۔ ہن انہاں کے اندر باٹاں۔ چاچا ہے، چاچا، چاچا ہے۔ جاسو تو صحیح پیدل ہوتا ہے۔ تے ساڑیاں نسنیاں تکے پھر۔ نہ نسن دینے۔ دانی نے رکشہ تکی ہے سر۔ رکشہ تکی ہے۔ خالی فون کرنے، فون کرنے دیر ہے۔ نہ، نہ بھائی، کیا چھڈنے ہور؟ فون کرنے دیر ہے۔ تے دانی پہنچی سی، تے اساں لفٹ بھی اساں گھر لے ساں۔ دانی KFC پاپا، او بڑیاں لوکاں نال پھرنا پیا جیہڑے بھکھڑے۔ اے تے بھکھڑ نے تے پچھے سو بیک سائیڈ تکو اس کی کہنے۔ ڈسکی۔ تے ماڑیاں تکو کھسکنیاں ہون۔ نہ تو کھسکن نہ دینے۔ تکنے نے سن کیہڑے لے کھوالتی تے میں گھر سا کے سمجھی۔ نہ، نہ۔ ہائے۔ تساں نسلے نہ پینے ہو تو تساں فری نکلی ہے کہ؟ نہ، نہ پیا کرو۔ گلاس پرے مارنا، گلاس وچ رکھ۔ ویڈیو ٹک آ گئی۔ ماسٹر پینے نہیں، کوئی فری نکلی ہے۔ نال ہونا ہے، اسی رہنے۔ کیا بنا سی؟ سیدھی ویڈیو۔ اے جی بھائی رشید ہے، اے رکھیا نے پیزا۔ نال اے پتہ ہے کیا ہے، انہیں کی کیا آخنے؟ اے چپس آخنے، چپس آخنے۔ آلو۔ اس کی کیا آخنے؟ مرنڈا بڑی بوتل ٹھیک ہے؟ کیا آخنے سی؟ اس کی، پیزا۔ کیڑا پیزا ہے؟ اے دو مکس ہے۔ ٹکا پیزا تے پیری پیری۔ پیری پیری تے جی، پیری پینے اک او ہے، اک دوا ٹکا۔ تے ہن اس کی کھاساں نا۔ اے تے انہاں نے نسوار بھی نہیں بنی، اے تکو تے او تکو۔ مرنڈا کے نیچے بڑی بوتل۔ اے ہن مرنڈا پیسنے، تکو اس نا منہ ہے مرنڈا پینے آلا۔ میں تاں نا تھوڑا منہ مرنڈے آلا تے نہیں۔ مہربانی، لو یو۔ تو پیپسی پیا کر۔ لو یو۔ تو۔ ایک اتھے نا منہ اس نا ہے پیپسی پینے آلا۔ یا مرنڈا۔ اے مرنڈا بھی آئی گئی۔ واہ۔ تے باقی سب ابروچیا بانے ہونے۔ نالوں نال کھاساں تے نالوں نال پیساں تے نالوں نال تساں سمجھانے رہساں۔ بہت حقیقت۔ یہ کیا کرنا پیا نا، کیا نہیں؟ اساں پلیٹاں وچ رکھی گھندا سارا سسٹم۔ ہن اساں کھاساں، تے پھر ٹیسٹ ہوسی، تے پتہ لگسی کہ جا سواد اس نا دینا تے کہ جا نہیں دینا۔ ہاں جی، بالکل، ماڑیاں بھیناں تے بھراؤ، پیزا آئی گیا صاحب۔ اپنے پلے کھول سواد ہے، ویسے سواد دینا نا۔ مزے دا۔ جی دوستو، اساں پیزا شیزا پلوانا نے کی کھوالی نا۔ اساں کی تے لبھا ہی ککھ نہیں، تکیا حسن نے کھانا ہے۔ ساڑی ویڈیو تکے کس طرح کھانا جانا، تے کھائی تے کس طرح چھکنا کمے کی۔ تے ہن اج سب تو نویں خوشخبری اے نے نا، ماسٹر راشد شبیر نا 10 ٹن کے ہوئی گیا۔ مبارکاں۔ تے مبارک ہوئے جی۔ دانے ہوئے، دانے ٹن ہوئے۔ 10 ٹن۔ 10 کے مبارک راشد صاحب۔ ہیلو، مبارکاں ہوئے۔ پارٹی پکی ہے جہانگیر صاحب، مبارک۔ کل تے جڑے پارٹی کل ڈن ہے۔ پرسوں، پرسوں۔ پرسوں؟ چلو پرسوں ڈن ہے۔ بدھارے، بدھارے پارٹی ڈن کرساں جی۔ ساڑے منہ تکے نے خوشی نال سوہے۔ خوشی نال سوہے ہوئی گئے، سوہے ہوئی گئے۔ خوشی نال، خوشی نال سوہے ہوئی گئے۔ ادھر کدھر ہوئی گئے؟ 10 ٹن۔ 10 کے نے خوش ہوئے۔ کے 10 تساں نے کیک آساں، میں تے جہانگیر کیک آساں 10 کے اپر لکھیا ہوسی۔ ہاں۔ تے پارٹی ادھر۔ پارٹی ادھر۔ گھر آ گیا جی۔ اس لے بھی رونے تو جڑے 10 کے مطلب نہیں ہویا، پنج سبسکرائبر کس کرائے؟ باٹھیاں بٹھایا پلوان الف۔ انہاں کروائے۔ واہ، تکو۔ سمجھی تے گئے سو اگلی گل۔ پنجاں بندیاں تکو، پنج سبسکرائبر۔ دستی آئے۔ ہن تھوڑی مرضی بات اجازت بھی نہ کرتے۔ کنو، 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 کنو۔ کنو نہیں۔ تنگ بھرا، ہن اساں کی دیسو اجازت، اس دعا نال جی اگلی ویڈیو تساں نی خدمت وچ پھر دوبارہ ہن انشاءاللہ بدھارے اساں پارٹی پر۔ تب تک کے لیے اجازت دیسو، فی امان اللہ۔ بائے بائے۔ ویڈیو نہیں بنائی۔